نيوز ۾ خبرن اپڊيٽ جو سلسلو جاري آهي. تنگواڻي کان خبر شامل ڪيون پيا مختيار علي بلوچ جي رپورٽ مطابق ڪرمپور پوليس جي وڏي ڪارروائي، هاء پروفائيل ڪيس دعا منگيء جي اغوا ۾ ملوث ۽ پوليس ڪسٽڊي مان فرار ٿي ويل زوهيب قريشي کي ڪرمپور پوليس گشت دوران چيڪنگ ڪندي هڪ ڪار کي بيهڻ جو اشارو ڪيو، نه بيهڻ تي پوليس مقابلو ڪندي زوهيب قريشي جي زخمي حالت ۾ گرفتار ڪري ورتو، جنهن مان پسٽل، موبائل فون، هڪ ليپ ٽاپ پڻ هٿ ڪري ورتو. ٻئي طرف رابطو ڪرڻ تي S S P Kashmore Amjad Shaikh ٻڌايو ته Zohaib Qureshi high profile case Dua Mangi اغوا ۾ گهربل جيل مان فرار ٿيل هو جنهن کي پوليس مقابلي بعد گرفتار ڪيو آهي، زوهيب قريشي مٿان هڪ عورت بسمان جي اغوا، ڊفينس ۽ ٻين سنگين ڪيسن ۾ گهربل هو جنهن کي گرفتار ڪري وڌيڪ جاچ ڪريون پيا.